السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں رحمت غمگین صاحب دا۔ سئیں لکھدن کہ ادھ راہ وچ میکوں چھوڑ ڳئیں، کیا آئی وی خار توں خار ݙسا۔ ہر وار دی تیاری کر ٻاہنداں، کوئی ملݨ دا ہک تاں وار ݙسا۔ من مرضیاں کر، کجھ عرضیاں کر، ہک ݙو تاں نئیں کوئی چار ݙسا۔ تیݙی مونجھ توں رحمت نئیں بچدا، تیݙی مونجھ توں رحمت نئیں بچدا، کجھ کر عرفان توں یار ݙسا۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں محبوب خان تے سلیم خان دبئی توں۔ محبوب خان تے سلیم خان، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی اے۔ آپ ہی سݨسو، سڄݨاں کوں سݨیسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔